سلام بی بی رباب کے دنو اے مولا جن فرمائیں تا ہی پکرے بی جناب علی اصغر اے بی بی رباب کی آواز سے چھو کر بلا جی زمین رونے اصغر چھو کر بلا جی زمین رونے اصغر عزاداروں نے مطلوب میں کر بلا بارت جو نالو جو آئیوان عزادارو مولا امام حسین شہزاد جب جنے لاش و قبر کھوٹیان امام حسین علیہ السلام شہزاد کے جنے انا لله وانا اليه راجعون لغمك العيد التسليم الامر انا لله وانا اليه راجعون لغمك العيد التسليم الامر انا لله وانا اليه راجعون لغمك العيد التسليم إنا لله وإنا إليه راجعون لذنبك لا تسليم لأمره إنا لله وإنا إليه راجعون لذنبك لا تسليم لأمره إنا لله وإنا إليه راجعون لذنبك لا تسليم لأمره عزاداران مظلوم کربلا امام حسین دے سونے شہزادے دے جناب کھڑی کربلا دے میدان میں خیمن دی طرف ونجن لگا ہے امام حسین دے سلام بی بی دی آواز شہزادے علی اصغر مولا جلاش و مولا حسین علیہ السلام ونی کھڑی ونی لگا ہے کربلا دے میدان میں مولا سوچوا